قرآن مجيد ۾ الله پاڪ ارشاد فرمائي ٿو ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک. هن آيت جا ڪجهه لفظ مون پڙهيا آهن پر ان جو خلاصو بيان ڪندو هلان ترجمي سان تشريح سان ته الله پاڪ فرمائي ٿو منهنجا محبوب جيڪي ماڻهو پنهنجي جانين تي جيڪڏهن تحقيق اهي ماڻهو پنهنجي جانين تي ظلم ڪري، جاءوڪ جڏهن تو وٽ اچن، يعني اهي ماڻهو ڪيڏا به گنهگار هجن، مٿي کان وٺي پيرن تائين گنهگار هجن، پر منهنجا محبوب، منهنجا حبيب، غيب جون خبرون ڏيڻ وارا محبوب، جاءوڪ جڏهن تو وٽ اچن. ماڻهو گهڻا چوندا آهن ته وسيلو وٺڻ جائز ڪونهي، ان جي متعلق ٻڌايان ٿو ته وسيلو وٺڻ جائز آهي. جيئن حضرت آدم عليه السلام جي دعا قبول ٿي، آدم عليه السلام چيو، يا الله! جيڪو تنهنجي نالي سان گڏ نالو لکيو پيو آهي محمد صلي الله عليه وسلم ان جي صدقي مون کي معاف ڪر. يعني حضرت آدم عليه السلام کي معافي ملي. جيئن حضرت يوسف عليه السلام حضرت يعقوب عليه السلام جو قميص وارو ڪرتي وارو قصو وسيلي جو ته الله فرمائي ٿو منهنجا محبوب جاءوڪ جڏهن تو وٽ اچن پوء مان انهن کي معاف ڪري ڇڏيندس. تو وٽ اچن پر اچڻ جو مقصد ڇا آهي ته تنهنجي تابعداري ڪن، تنهنجي غلامي اختيار ڪن ۽ توکان معافي وٺن. جيڪڏهن تون انهن کي معاف ڪريندو ته مان الله به معاف ڪريندو. هن آيت جو مڪمل جيڪو ترجمو آهي جيڪڏهن منهنجا محبوب تون انهن کي معاف ڪندين ته مان به معاف ڪندس. هاڻي هتي ٻي هڪڙي پوائنٽ ڪندو هلان. گهڻا ماڻهو اهي ڇا ڪندا آهن ته جيڪي درگاهن تي مزارن تي وڃي ڪري پنهنجن عورتن کي عورتون اينديون آهن مزارن تي پوء ڇا ڪنديون آهن مٿي تان گندي لاهي وار ائين بگڙائي پوء اهي مٿي کي جهومريون پارائينديون آهن ۽ ماڻهو چوندا آهن ته هنن کي جن آ پر اهو جن ڪونه هوندو آهي اهي بيوقوفي آهي اهي جاهليت آهي. اڄڪلهه ڪثير تعداد ۾، مڪمل تي آئون ٽارگيٽ نٿو ڪريان پر ڪثير تعداد ۾ اهڙيون درگاهون آهن، اهڙيون مزارون آهن جيڪي فقط ڪمائي جو ذريعو آهن. باقي فيض ٻيض اهو الله جا ولي جيڪي ڏيندا آهن انهن جو روحاني فيض هوندو آهي. باقي جيڪي درگاهون آهن اهي رڳو ڪمائي جا ذريعا ٺهيا پيا آهن. ڪنهن به درگاهه تي شريعت جي خلاف ميلو ڪرڻ، ڊانسي پروگرام رکڻ، کدڙا گهرائڻ يا پنهنجو جيڪي به انهن ۾ مسئلا مسائل پيش ٿيندا ميلي ۾ اهو هر گز جائز ڪونهي شريعت جي خلاف آهي. جيڪڏهن توهان الله جي ڪامل ولي جو عرس ملهايو ٿا ان جو ڏهاڙو ملهايو ٿا ان جو مطلب ناهي ته توهان ٻين فنشين کي فنڪارن کي گهرائي ان جو ڏهاڙو ملهايو. توهان جيڪڏهن درگاهه جا غادي نشين آهيو، درگاهه جا خليفه آهيو، درگاهه جا خدمتگار آهيو ته توهان کي شريعت جي خلاف ڪم هرگز ناهن ڪرڻا. ماڻهو چون ٿا ته وسيلو وٺڻ جائز ڪونهي، ان جو مطلب ٻڌايان ته قرآن چوي ٿو ولو انهم اذ ظلموا انفسهم جاءوڪ اي منهنجا محبوب جيڪي پنهنجي جانين تي ظلم ڪري جاءوڪ جڏهن تو وٽ اچن پوء جيڪڏهن تون هنن کي معاف ڪرين ٿو ته تنهنجي ڪري آئون به الله انهن کي معاف ڪريان ٿو ته ان مان اهو مطلب ناهي ته هاڻي مرد هجي يا عورتون درگاهه تي 24 ڪلاڪ پيون هجن ۽ اتي سڄو ڏينهن مزارن تي شريعت جي خلاف ڪم ٿين اهي شيء غلط آ. درگاهه مزار تي ماڻهو وڃي ٿو مرد جي لاء ته جائز آ عورت جي لاء ته ڪن جو علماء جو چوڻ آ ته جائز آهي پر پري کان وڃي ڪري پري کان وڃي ڪري دعا گهري پوء هلي وڃي باقي درگاهه تي هٿ ٽچ ڪرڻ يا چمي ڏيڻ درگاهه کي يا پيراندي جيڪي اڄڪلهه رواجي ٻهراڙي جي جاهليت واريون رسمون ڪرڻ اهو بلڪل شريعت جي خلاف آ جائز ئي ڪونهي ڇو اسان مسلمان آهيون اسان جاهليت جي طرف نه وڃون جيڪڏهن ميلا ملاکڙا درگاهن تي ملهائڻ جائز آهن ته پوء درگاهن تي توهان هي ڇو ٿا چئو ته درگاهن تي عورتون اچن، درگاهه تي فيض وٺن، درگاهه تي فلاڻو هيء شيء آ، فلاڻو هي بزرگ آ. هاڻي ته هٿ ٺوڪيون مزارون گهڙيون نڪري ويون. ڇو ڪمائي جو ذريعو هو دڪانداري هلي ڪونه ٿي. درگاهن تي جيڪڏهن هڪ ٻه پڙ وجهنداسين، انهن پڙن تي ٻه ٽي پيسا رکيا، اهي پيسا ويندا کيسي ۾، ڪمائي جو ذريعو ٻيو ڪجهه به ڪونهي. جيڪڏهن درگاهن کي توهان صحيح نموني سان هلائڻ جي ڪوشش ڪندا ته درگاهن تي فيض هلندو رهندو. الله جا ولي جيڪي انهن الله کي راضي ڪيو والذين يبيتون لربهم سجدا وقياما انهن رب کي راضي ڪيو رب جي عبادت ڪئي ته انهن کي جيڪو اڄ پنهنجي مزار ۾ زنده آهن انهن جا انڪاري نه آهيون. انهن جي درگاهن تي اڄ فيض آهي ملندو جاري ساري رهندو ڪڏهن به ڪونه کٽندو پر خدارا الله جي ڪنهن ولي بزرگ ٻانهي تي ان وليء جي مزار تي توهان غلط ڪم هلايو، شريعت جي خلاف ڪم هلايو ۽ درگاهن تي موالي ويٺا آهن، درگاهن تي پيتين جون جيڪيون چندي جون پيتيون لائنيون لڳيون پيون آهن. جنهن درگاهه تي اهڙيون درگاهون جن تي منهنجي حاضري ٿي آهي، اتي ته باقاعدي ان چندي جي پيتي تي ٺڪاء ڪري چوندا آهن ته هن ئي منجهه چندو وجهو ۽ فلاڻو ئي ڪيو نگر. اها شيء غلط آ. اسان مسلمان رڳو چندي جي خلاف آهيون، مطلب چندي کي ميڙڻ جي پويان آهيون. هاڻي اسان مسلمان آهيون دماغ کان سوچون ته اڄڪلهه انٽرنيشنل سوشل ميڊيا آهي، هر شو هر ڪو ماڻهو هر ڪنهن شعبي ۾ هوشيار آ، ڄاڻو آ. جيڪڏهن رڳو اسان انهي درگاهن جي پويان پينداسين، درگاهن تي عياشيون ڪنداسين، درگاهن تي غلط حرڪتون ڪنداسين، شريعت جي خلاف ڪنداسين ته پوء اسان جي مسلمانيت وئي رهي ڪيڏانهن؟ قرآن مجيد کان سوا توهان الله جي ولين کي مڃو، انڪار نه آهي، انهن جي انهن کان وسيلو وٺو، اهو ئي چئو ته يا الله هن تنهنجي نيڪ ٻانهي جي صدقي مون جي روزي ۾ برڪت هجي. باقي توهان درگاهه تي وڃي ڪري چوندا فلاڻا مون کي پٽ ڏي، فلاڻا مون کي هي ڏي، تقدير الله پاڪ لکندو آهي هميشه اهو پٽ ڏيڻ وارو آهي، روزي رزق ان جي ذمي ۾ آهي، اهو الله ڏيڻ وارو آهي. ان ولي ٻانهي جو رتبو به ان الله ڪامل ان الله پاڪ وڌايو آهي ته اسان جيڪڏهن قرآن کان منهن موڙينداسين، قرآن کي نه پڙهنداسين، اسان جي گهر ۾ قرآن مجيد ستن اٺن چادرين ۾ بند پيو آهي، پڙهنداسين ڪونه ۽ درگاهن تي پڙ وجهنداسين، درگاهن تي مڃتون مڃنداسين، درگاهن تي پنهنجون عورتون مايون وٺي قافلو وٺي اتي درگاهن کي سجدا ڪنداسين، جهڪنداسين. ته پوء اسان هي هن سوشل هن معاشري ۾ اسان ڪيئن ترقي ڪنداسين ته مسلمانو پنهنجي ذهن کي هوشيار رکو مزارن کي شريعت جي خلاف نه هلايو مزارن تي شريعت جي خلاف ڪم نه ڪيو مزارن تي ناجائز ڪم نه هلايو مزارن کي پاڪ رکو مزارن تي جيڪو پاڪ هجي ان کي اچڻ ڏيو ۽ عورتن جو مزار تي اچڻ بلڪل پابندي سان بند ڪريو، عورت جو مزار تي اچڻ جائز ئي ڪونهي، منع ڪري ڇڏيو ته عورتون اينديون ته غلط حرڪتون ٿينديون، اڄڪلهه اهو دور ئي ڪونهي جو عورت عورت جي مرد عورت جي عزت ڪري، اڄڪلهه معاشرو تمام خراب ٿي ويو آهي، الله سائين سڀني مسلمانن کي هدايت عطا فرمائي، مزارن جو خاص ڪري خيال ڪريو، مزارن تي بي حرمتي نه ڪريو، الله سائين سڀني مسلمانن کي هدايت فرمائي، وما علينا الا البلاغ.